لهرون لهرون زندگي. هميشه نان پروفيشنل ۽ قانون کان ٻاهر وڃي ڪري سهراب ۽ دائم جهڙي ماڻهن کي پنهنجي شاطر دماغي ڏيکارڻي پوندي آهي. مون کي لڳي ٿو ته انهن جي ڪا حڪمت عملي آهي ۽ ان جي پٺيان ڪو اشو ٿي سگهي ٿو. تون ماهين جي فڪر نه ڪر. هن کي مان پنهنجي ليول تي پاڻ ئي سمجهائي وٺندس. هاڻي هو هن کان وڌيڪ ڪجهه به نه ڪندي. تون اڃا منهنجي امي جي محبت ناهي ڏٺي. هوء توتان ساهه صدقو ڪندي. مان ڪيڏا سال اهڙن رشتن جي محبت کان محروم رهي آهيان. ڪمال آ. اوهان سڀ پاڻ ۾ ملي ويا. جنهن ايتري محنت ڪري ماهين کي هتي آندو يار ان لاء ڪا thanks به نه. پٽ سچي ڳالهه اها آهي ته تون واقعي جس لهڻي. تو رت جي رشتن کي ملايو آهي. ڊراما سيريل لهرون لهرون زندگيء جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.